ریاست دعوت و ارشاد چون که د شعبان المعظم او د روژې مبارکې میاشت را نږدې دی، نو د پس د ماسپښین د مانځه نه د 20 دقیقو 15 دقیقو دپاره زه خپله په حیث د رئیس د دعوت و ارشاد مفتی صاحب محسن سادات رئیس د املاکو دا پس د ماسپښینه د ټول اداري کارمندان ماشاءالله په ډیر شوق و ذوق سره کینی د قرآن پاک آیتونو منتخب آیات و منتخب صورتونو چې کوم پکې احکام ذکر دي، کوم ضروری و لازمی دي، نو د هغوی تفسیر کیږي. سوره مبارکه فاتحه شفاست. بالای خودت مریض شدی، بالای طفلت، بالای خانواده، سوره مبارکه فاتحه را سوره مبارکه معوذتین که قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس یا آیت الکرسی شریف است بخوانید. و حتی زمانی که از هر در مایوس شوین، دکتر تو را جواب بده، طب جواب بده، لکن لا تنسى رب الاطباء، لا تنسى ملك الملوك، لا تنسى قول ابراهیم و اذا مرضت فهو یشفین. زمانی که مریض شدی چنگ بزن به دامن قرآن، ارتباط یک لحظه با قطع نکن. تمامی درها بسته شود، در قرآن باز است. اگر دامنش محکم گرفتی مطمئن باش خداوند متعال امراض لاعلاجی که تمامی دکترها جواب داده باشه ولی شفا یاد داشته باشه، حتی اقل فرض عین است، از این اضافه باز فرض کفایی است. ولی تو همون سوره را محکم گرفتی و کل نماز تکرار نماز مکروه بسازد. لذا حتی اقل بی سوره را ما یاد داشته باشیم از قرآن پاک. اول امیست که سوره های را بخوانی که معنیش میفهمی، با معنیش که دقت کردی، چون تو با خداوند تکلم میکنی فکر جای نمیره.